السلام علیکم۔ بلوچی فلم نولان 20 فروری ءَ بلوچی زبان ءُ براہوئی زبان ءَ یوٹیوب چینل ءَ شنگ ءُ تالان بوگا انت۔ قوم ءَ گوں ہمے دزبندی انت کہ آ وتی زبان ءِ فلماں بچارنت ءُ وتی ازمکاراں دلبڈی بدینت۔ سلامت بات ئے، منتوار۔ دراہ بات ئے سنگتاں، انچوش کہ شما سرپد ئے، بلوچی زبان ءِ نامداریں سوجکار، تامر ساچ، سنگت ظہور فضل ءِ نوکتریں تامر لولان 20 فروری ءَ بزاں بیگاہ ءِ 5 ءَ شمارا گوں دزبندی ایں، تامر ءَ بچار ئے ءُ تامر ءِ سرا وتی ہیالاں درشان بکن ئے۔ شمئے مہربانی بی۔ دروت ءُ درہبات ئے گلیں راج، وشیں ہال پہ شما۔ ظہور فضل ءِ تامر لولان بلوچی ءُ براہوئی زبان ءَ 20 فروری ءَ تالان کنگ بوگ ءَ انت۔ شمئے چارگ ءُ دلبڈی دئیگ پہ ازمکاراں سکینے۔ منتوار، سلامت بات ئے۔